तशरीफ लाएंगे मुसाहिम नंबर 96। कुन्ना नहनुल गालिबीन क़ाल नअम व इन्नकुम। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वजाअ अस्सहरतु फ़िरऔन क़ालू इन्न लना लअजरन इन कुन्ना नहनुल गालिबीन। क़ाल नअम व इन्नकुम लमिनल मुक़र्रबीन। क़ालू या मूसा इम्मा अन तुल्क़िय व इम्मा अन नकून नहनुल मुल्क़ीन। क़ाल अल्क़ू फलम्मा अल्क़ौ सहरु أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون. فوقع الحق وبطل ما كانوا يعملون. فغلبوا هنالك وانقلبوا صاغرين. وألقي السحرة ساجدين. قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. قال فرعون آمنتم به قبل أن آذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها فسوف تعلمون. لأقطعن أيديكم وأرجلكم من خلاف ثم لأصلبنكم أجمعين. قالوا إنا إلى ربنا منقلبون. وما تنقم منا إلا أن آمنا بآيات ربنا لما جاءتنا. ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين. وقال الملأ من وقومه ليفسدوا في الأرض ويذرك وآلهتك. बस दूसरा सवाल। قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى. أعوذ بالله من الشيطان الرجيم. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى. قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى. فأوجس في نفسه خيفة موسى. قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون
فلأقطعن أيدي حقيقي खीफतम मूसा, तनवीन का क्या कायदा होगा? इदगाम नाक़िस। फा का मखरज बयान कीजिए। सनाया उलिया किनारा और नीचे का होठ का तलिया वाला हिस्सा। खा का मखरज, खा का मखरज अदना हलक यानी हलक का मुंह की तरफ वाला हिस्सा। जाइए। अस्सलामु अलैकुम। तशरीफ लाएंगे मुसाहिब।